من ظهور رستموویچ دخته میخواستم امروز پیش شما صحبت کنم و تاریخ زندگی خودم رو به شما نقل کنم. اگر یگان چیزی معقول شود گوش میکنید، اگر معقول نشود یک سوال میتید. من 1936 در شهر مخچکلا تولد شدم. مخچکلا مرکز داغستان. 38 سال ما رو ایران فرستادن. با پدر و مادر مهاجرت کردیم ایران. تا 50 سال در ایران بودیم. نه که پدرم مهندس بود، در شهرهای گوناگون کنترکت میگرفت. برای ما بعضی وقتا میشد یک صنف را در 2 شهر تمام میکردیم. در یک شهر سر میکردیم، بعد پدرم مسافرت میرفت، بعد خانواده قضیه پس وای میرفتیم. بعد اونجا یک چیزم بچگی یادم است که از صنف‌های سیوم سر میکند نوشتن خطا، خودنویسی، که مثلا یک شعر و 4 بند شعر 10 صفحه باید نویسی با قلم، که هم خطت نقض میشد هم این شعر یاد میگیری. مثلا در یادم است اینجا گاه بچه بازی میکنن شعر از سرخن نه این باز سر کنند. اما در ایران بچه ها انقدر شعر را یاد میگیرن که با شعر جواب میدن، با شعر سر میکنن این گپا رو. دخته سیوم فامیل من است. یکم فامیل من رستموف بود، دویم فامیلم رویینتن بود، این سیوم فامیلم دخته. بعد اینجا که اومدیم خواستم گفتن که خیلی اولین فامیل گیرید رستم کنید. گفتن اگر من حاضر رستموف کنم من هیچ کس نمیشناسد. دخته ظهور عادت کردگی برای این فامیل من هم خیلی مونده. ما 1950 سال از ایران به شوروی برگشتیم. 1.5 سال ما 1 سال غریب بودیم در ترکمنستان زندگی کردیم. 51 سال بهار و مارت همین وقتا بود. ما با خانواده دوشنبه اومدیم. دوشنبه یادم از بهار بود. سحر یا شب کم کم باران میچکید، بعد آفتاب میشد. اما خیابانا وقتی باران میاد لای بود. وقت استالیناباد نام داشت. زبان نمیدونستم. اون وقت مکتبا زبان روسی بود. زبان نمیدونستم. ما فارسی و آذربایجانی میدونستم من. بعد ما گفتن که مکتب روید که اینجا زودتر یاد میگیرید. و چون من در ایران 5 میخوندم، اینجا از 4 سر کردیم که کم کم زبان باشد. یادم است حاضر ولامت زده تیمور و همکلاسم بود. مثلا متماتیک درس میداد، من همش میدونم اما زبان قطعی گفتن نمیدونم. تیمور میگم من اورانی حل میکردم میدادم، دست بالا میکرد جواب میداد. اون وقتا برای من عجایبات بود. مثلا پیانیر قبول میکردن، سنی سال 15-16 شد کمسمال قبول میکردن. من از صنف 5 من کمسمال قبول کردن. بعد من پیانیر واژت در کلاس موندم. من اینجا یک صورت یادگاری دارم که در صنف 4 من پیانیر واژت هستم و اون وقتا چخیل میپوشیدن بچه‌ها، صنف‌ها چخیل بودن. 6 صنف از کمیته مرکزی تاجیکستان گفتن که به پدر مادرم گفتن که در ایوانوو یک اینترنشنال دیتسکی دوم هست، اینتردوم میگن، که بیاز ما میتونیم بچه‌ها شما اونجا فرستونیم. این اینتردوم تشکیل شده در 1936. من خیلی خوشحالم و خوشبخت حساب میکنم که من در اونجا درس خوندم. اونجا بچهای کمونیست‌ها از خارجه، از خیتای، از یوگسلاوی، از کوبا، از کجاها بودن، بچه‌ها زیاد بودن. حاضر مثلا کدام مملکت من روم میپرسم اگر از اینترنت اگر بچه‌ها هست اگر شود مثل برادر قبول میکنه تو را. مثلا من با اویلم رفتم مسافرت چکسلواکیه و گرمانیه. اونجا که بچه‌ها بودن ما رو نمیذاشتن شب در مهمانخانه خواب کنیم. دوشنبه که بودم هنوز پیش از اینترنت، اون وقتا یک چیزا بودن، دوم پیانیر میگفتن، دیسک تکنیک سانس میگفتن. یک روز یک مردی اومد، یک طیاره کوچک برین خودش گردی آورد، در سینت نشون داد چخیل از کاغذ به چسب و قیچی و غیره سمالات ممکن کرد. پلانر کرد و نشون داد ما. بعد ما رو حولی برده و سمالاتش کرد و مدل میگن، 2 سیم دارد، نشون داد که چخیل ملق میزنه، چخیل چیزا میکند. من پسندیدم اینو. بعد در این کروژا کار میرفتم. 6-7 بار من در مسابقه‌های شوروی اشتراک کردم با مدل‌های گوناگون. بهترین مدل من پیلوتاژ میگویند که فیگور میکند. حاضر رادیو پروبلم اون وقتا نبود.
دو تا سیم قطعی میچرخید، پتل وسمیار که گوناگون چیز میکردن و 57 سال در لنینگراد اشتراک کرده بودم. اون وقتا این مدل ها با بنزین کار میکرد. برای بنزین باک میکردن. این باکش یک 60-70 گرم وزن داشت، از فلز میکردند. من اون وقتا اختراع کردم باک تازه، گفتم چی باید جلوی باشد. فکر گرفتم درونش گاریش ریختم، شلانگش موندم، موتور وصل کردم، پرتافتم درون محکم کردم. من 70 گرم وزن تیارم سبک شد. برای بعد ردکتور کریل رودینا اومد پیش من گفت یگان جا نه شوروی نه خارجی خیلی باک نیست، بیاد یک نویسیم در شوروی. و 1957 سال در کریل رودینا که اختراع نو باک برای مدل سمالیات چاپ شده بود. بعد اینترنت چی ما یاد داد؟ اینترنت ما یاد که همدیگر دوست داشتن. چون ما مکتب روسی می رفتیم، اینجا خانه خودم می خوندیم. مثلا در ابلاسنای فستیوال می شد، از اینترنت ما خورد داشتیم. زبان فارسی، آذربایجانی، یونانی، اسپانی اشتراک میکردیم. در ورزش تمام اوبلاست ایوانسکول ما یکم بودیم همشون. چون همین خیلی اهمیت با ما میدادن، ما حس نمیکردیم که پدر مادر نداریم. معلم پدر مادر برای ما رفتار میکردن. اگر شما دیده باشید سال پیش یک فیلم بود، سیرک نام داشت. اونجا یک بچه نیگر سیاپوش نشون میداد. لیبوف ارلو باز کرده و بچه پاترسون. من دارم این صورت. من موسیقی از در اینترنت، این یکم ایستادگی این پاترسون. ما وقتی درس خونده بود. بچگیش در فیلم سیرک اشتراک کرده بود. اینم یک یادگاری ما است. یک تا صورت دارم که مثلا از ایران که میخواستین روین، این صورت در ایران گرفتگی. این من هستم، برادر کلانم، خواهرم، اینم برادرم. درس تمام کردیم اونجا ما کجا وارد میشدیم. من خواستم انرژتیک که گفتن رویم، بچه ما انرژت کردن. من که وارد شدم گفتن نه، دیدم انرژت داره، من از انرژت دور هستم، نخواستم. برگشتم خانه، دوشنبه اومدم. دوشنبه من گفتم کمال عینی میگو زور جون میخوای مدینستود تشکیل کنیم، به امتحان میرید. بعد دوشنبه اومدم وارد کینستود شدم. اینم نتیجه چی بود؟ مهربان نظرف معاون وزیر بود اون وقتا. یک ایرانی قدیم داشتیم، بهرام سیروس، خانه وای بودیم و این کس شده آشنا شدیم. چیکار میکنیم؟ گفتم هیچ، همین خیلی بود. حاضر دوشنبه اومدم، نمیدونم چیکار کنم. چی میتونی؟ خیلی گفتم کم صورتگیری میتونم، یک چیزا میگم. میخوای کینوستود وارد شو؟ راضی شدم. رفتیم کینوستود اسلام بود. اون وقتا حاضر کار رفتن آسان‌تر. اون وقت من رفتم، دیرکتور گفت نه، شما بچم رفته 10-15 صورت گیرید، بیارید نشان دهید که 40 میتونید که اپراتورس که میخواد اسیستنت شد. خیر رفته صورت ها گرفتم و معقول شد. من اسیستنت گرفتن کار کردیم اونجا. در مکتب میگن هر کس یک معلم دارد. در کارم کس معلم در کار. اونجا اپراتورها گوناگون بودن. اسیستنت امروز با این اپراتور میری کدوم کجا کارش شما میفرستند. اون وقت اسیستنت کامرای وزنی بود، اکومولاتور وزنی بود. مثلا من چند سال کار کردم، این استخوان من کج شدگی. این خیر از چی که اون وقتا اونقدر زیاد باد میبردیم، از وضع آستا کج شدگی، رنگ نشون میداد و دکتر که واش پروفسیونال نه بالزیت واش. اما یک اپراتور بود، محمدگل عربوف. هیچ کس وقتی کار کردن نمیخواست. چی با؟ و عصبی میشه، جیغ میزند، ممکن یک شپلاقم زند، ممکن. من نزدش اومدم، گفتم که محمدگل من میخواستم با شما کار کنم اگر میخواهید. خیلی بیا. من نشان داد شد. گفتم من چی برای شما در کار؟ گفت که همیشه اکومولاتور شارژ شود، تیار باشد، کامر برای شما تیار باشد، کاست ها پر باشد با پلانک و رام که دارد، چون که اون وقتا پلانک میرفت، رام که کم کم چرکی جمع شد، سراپین میداد و براک حساب میشد. پردیس باید فراموشن تازه کنیم. گفتم مایلش. همون قریب یک 3-4 ماه کار کردیم و دید که نه، من دیسید یگان عصبی نمیشد، یگان وقت یگان زمینچن ندارد. بعد شروع کرد من به یاد دادن. برای این گفتم من به معلم خودم خط حساب میکنم در کار که مثلا این کامera اینجا میگیره، یک کامera رفته از بالا گیر اونجا موند. اون وقتا کامera بود فرانسوز که دیبریل نام داشت.
دست خطی میچرخونده، اینجا یک چشم خطی اینجا کادر نگاه میکنی، یک چشم خطی تخمت نگاه که بیچار باشد، اگر زیادتر یا کمتر باشد حرکت دیگر میشه. برای من وای زیاد احترام میکردم. وای چی مسئله داده بودم؟ زور جان کلام میشه، اپراتور میشه، میشه سوژت که میگیری همه مثلا موتوکروس همه میگیرن موتوکروس پلان کروپ نمبر سرد پلان، اما یک پلان اقلا گیری که یگان کس نگرفته باشد عجایب باشد، این چطور کارت نغز است. برای این وقت یک بار اون وقتا همین کمسماش اوزر میگفتن، زمستون چیز آب نداشت، تیرما و بهار اونجا موتوکروس میگذاروندن. من به گفتن سوژت گیر موتوکروس، من چیکار کردم؟ همه گرفتن آبشو پلان چیزا گرفتن. بعد وای کسی که دو بار جای یکم گرفته بود فامیلش کالوشون بود یادم است. موتورسیکل موندم یک 50 متر از استارت پوینتر، گلان سودیا قتی گپ زدم، گفتم من و سوار وای میشم، وقتی رسیدم اینجا شما استارت میدید که همه روند. ما اونجا رفته پامو سیدنی موندم و شیشت، من عقب ایستادم کامera تیار کردگی، چون که با حرکت که میکنه یکم دوم سکور میلرزد. گفتم سیوم که رفته دیگر رونا میری. که همین خیلی وقتی حرکت کردیم من کامera گرفته بالا سرش دیده میشد، دستاش دیده میشد، چرخش دیده میشد. بریم مانند دیگه وقتی اکران نگاه میکنم که از ورتالوت گرفتگی. همونجا که رسید من استارت میده کامera بالا میبرم که تمام دود گاز ماشینا پر شده کرد. همینی که کادر دیدن سرعت گفت واه это другое дело. یعنی من که اپراتور قبول کردن. بعد دوم بار головной гэс میساختن در کلون توبه. ماسکا در کار سروش اونجا یک سوژت گیریم که головной гэs ساختن. اونجا هم استودین پلان میسازد هم برای ماسکا سروش در کار. هیچ اپراتور نیست. من گفتم خود من رفته گیرم. نه گفتن نه شما نمیتونید. بعد دیدن که مجبور هیچی نیست، وقت نیست هیچ کس نیست، گفتن خیلی گیرید، هم برای ما گیرید هم برای ماسکو. خیلی من اونجا همش گرفتم، گفتم چی پلان گیرم که عجایب باشد. بلندترین کران استرلا 60 متر و چند متر بود یادم نیست، بلند بود اساسا. بالا بر رفتم ماشینیست قطعی گپ زدم که همین استرل که دارد 30 متر. من سر استرل که میشینم شما از اینجا سر میچرخید خیلی. اینجا که از نزدیک سوارچکا کار میکنن نزدیک است، بعد این ورکر میره پایین میشد، این موتور سخت دیواراش کجا با موتورها باشد دیده میشد، وقت دورتر میاد دریا دیده میشد. هم یک پلان قطعی هم گرفتم آخرش. مسکو فرستادیم و دوشنبه رئیسور ماروزووا یوگنی ایوان ماروزووا بود اون وقتا و پلان برید هم یک نیم متر اولش یکی سوار کرد دیگرش پرتافت. بعد چهارم کاتگوری دادم من، یعنی بدترین نیسکی کاتگوری. بعد یک هفته میگذرد که من میبینم دیرکتور کینوستودیو در ایستادگی اسلامov زور کابینت میرم که خب چی شده باشد. من به تلگرام میتیاد از Москва центральная студия. Центральная студия объявляет благодарность Дахте Заур за отлично снятый сюжет головной гэс. میگه اینجا چهارم کاتگوری دادم، مسکو благодарен شما میتید چیکار شده است؟ گفتم نمیدونم. بعد از یک هفته که ژورنال که اومد همه خرونگ جمع کردن و تماشا کرد. اول تاجیک فیلم چیکار کردگی، بعد مسکو چیکار. مسکو کسی اونقدر من زحمت کشیدم آب شپا اینور همش پرتافتن، هم یک تا پلان موندن. از کروپلان زده بالاش تکس موندن، کورت که هستن. این ویشه کاتگوری благодарность. بعد دیرکتور میخواست، من اسیستنت بودم وقتا، اسیستنت کمک یاردمچی بودم. تشکر. بعد директор میخواست اسلامов میگه Евгений Ивановна за то, что человек рисковал, оттуда снимал, если я был запретил категорически, рисковал, что оттуда снял, вы не заметили. А Москва заметила, одним планом весь сюжет построил. Потом ваш режиссер категории снижаю одну категорию, а Заур Дахте ассистент оператор третьей категории. А من وقت Заур غایبانه میخوندم، در گیک سیوم کورس بودم وقت. داشت من سیوم کورس بودم غایبانه вже اپراتور شدم. میتونستم پرتایم. اما من دوام دادم. گیکم عجایب. گیک که میخونی یکم کورس فقط صورتگیری است. از دوم کورس شروع میشه. اون وقتی یکم کورس بود خروشچوف 59 سال یک اوکاز داده بود که بعضی دانشکده ها یکم کورس از заочно باشد. очное отделение первый курс заочно باشد که
اونا میگفتن زبلیجن жизнь деревни городом شون برای نزدیک زندگی یا کار آموزتن چی بود شون من همون زمانه زاوشن غلطیدم همون کورس که تمام شد یکون کورس ما غایبانه می نوشتیم افتر رفرات می نوشتیم میفرستادیم بعد یک افتر رفرات فرستادیم که درباره پلانک نبار ما این سنسیتومتر میگه یک پریبور است که چی میگم کینوستود نداشت من نامان شما سنسیتومتر نداریم اما درس میدونم چه خیلی باید باشد گفت خیلی می بیاد اینجا میکنید در مسکو من وقتی مسکو اومدم دکانات رفتم گفتم این چی گفت شما میدونید تیاریتیس گفت میدونم خیلی در اگزم جواب میدید خیلی اگزامن اومدم اگر فیلم مات فیلم بود قدیم کدام سال главный операторش بود بعد از یک دیپلم رابط من فیلم ملیکا رو گرفتم ملیکا قطعی گپ زدم گفتم ملیکا من میخواستم کار دیپلمی شما رو گیرم ملیکا شرم کرد گفت نه آخه چی من اونقدر بالت نیستم من اولانو هست پلیسیتسکا هست اینقدر اونا بالرین هستن گفتم خیلی شما یک وقت میگذرد هم خیلی میشید نه گفتم ملیکا میدونید در دنیا رسام که رسم میکشد و خودش ممکن میمیرد اما یاد میکنه این نقاش فامیلش فلان کس بود کاروای است ارکیتکت خانه میسازد و میرد اون دنیا اما خانه میماند میگه ارکیتکت این کار فلان بالیر این چی بالیر رفت خیلی نغز میرقصید خیلی نغز میرقصید و هم خیلی فکر خیلی محلش گفت با هم راضی کرده فیلم گرفتم هم فیلم که تمام کردم یک کارگر ایرانی بود زینالپور و گفت زور من دیپلم کار در کار خودش فیلم صادق هدایت یک چه داستان دارد لاله نامش من مغول شد من گفتم خیلی این دکومنتال این خودش سویت قطعی کار کردن در کار چیز کردن راضی شدم تاجیک فیلم دعوت میکرد اپراتور رو من یادم است یوسف آلانوفسکی سری بریس سریدین این فیلم های کاوه آهنگر سودبا پایت اینا همش اپراتور رو دعوت میکرد فقط ما یک اپراتور برام کرد ابراهیم عزت اللهش اون بود تا شما اون وقت که رفتیم یک چند کس بودیم یکون ناسیونال کادر ما حساب کردن و خیلی با این نهاد تعریف کردن که این خراش اپراتور بوده بعد من این فیلم گرفتم این فیلم قطعی رفتم برای دیپلم دفاع کردن و اونجا نگاه کردم و من اتلیش قبول کردن و من دیپلم گرفتم اپراتور خودش این دکومنتال فیلمو بعد کارم خیلی شد بعد از اینکه فیلم قبول کردم ما دادن فیلم واخوری در مسجد کهنه اگر دیده باشید استریچ سر میچید بعد همین تمام نکرده مارگاریت کسی ما دعوت کرد четверть چهارسنگه این تمام نکرده جلی بولی پیرم کرد همین уже как-то کارا زیاد رفته پیش رفتیم 12 یا 13 تا خودش فیلم گرفتگی از 600 تا زیادتر دکومنتال فیلم بعد بعضی ها میگن که شاگرد همه شاگرد تشکیل کردید من میگم که آخه من نمیگم که من شاگرد دارم من همیشه میگم که شاگرد اگر من یاردم میتیم کمک میکنم که وارد مثلا 4 کس این دولت خدا نظرف یکمش اون خودش اومد نزدم دویمش میرزاینس خایکون میرزاینس و پسرش بعد همسایه داشتم ابراموف بعد حمید پسرش اوکیل این 4 کس من از صورتگیری تا گیک یاد کردم و یا قطعی داشت اولین دویمش خودم میرفتم بعد معلم اونجا من گفته بود دوستا که داشتم گفت اگر شاگرد با استعداد هست ما به تلفن کن خودت اومدن در کنیم ما یاردم میتیم که استعداد یعنی آینده چون خیلی بچه‌ها روسی بعد میدونستن سچینه نوشتن ممکن نداشتن اما کارشون میدونستن برای 4 کس وارد شدن شما یا گوش کردیم و شخصا من به خلاصه اومدم که به نامتان اهمیت میتیم که نام شما ظهور بیک رستموف بینید چی نام شما علاقه جواب همین کارهای شما یا گفته می شود شما هم حر هستید و هم در کار خود بیک بودید خاکساری شما در آن بود که اینقدر شاگردای شما تربیه کردید و ولی باز خاکسارانه میگوید که شاگرد باید درباره استادش سخن گوید لیکن من شما چون شاگرد نه چون همکس بار اول وقتی که کین استودیو اومدم شما دیدم
корҳои шумо аллакай шумо шинохта шудагӣ будед. Борис Алексеевич Кимягаров ба шумо бисёр аҳамият медод, зеҳн мемонд, бисёр чизҳо ба таклиф мекард. ва барои ҳамин ҳам шумо як ҷавоне будед ки ҳам зебо, ҳам хушсалиқа, ҳам боодоб, ҳам донишманд. бинед ки шумо кадом вазифае иҷро кардед. он чизҳое ки шумо нақл кардед пеш аз ин, худованд гуфтае ки аз то ҳаракат шавад, он гоҳ ман ба ту баракат метиҳам. шумо ҳамин ҳаракатҳои ҳатто Москва Кремл рафта суслов кати рӯбарӯ шудед. ин ҳар кас ҷуръат карда наметавонад дар кадом замоне ки набошад. лекин шумо ҷавони ҷасур будед ки барои касбатон, барои ҳунаратон, барои коратон пешрафтан ва ҳақиқатро, аз ҳама асосиш ҳамин ҳақиқатро рӯи об бароред, то ки онҳо ҳам донанд. боз Абуалӣ ибни Сино бинед, шумо боз синопарастам будед, ки он вақт ту шифо меёбӣ ки агар ту дар мадди аввал худат ба худат ёрӣ расонда тавонӣ ё ба ин боварӣ дошта бошӣ. ана ҳамин хислатҳо шумоя ин қадар пешбар кард. барои ҳамин ҳам ман гуфтанӣ ҳастам ки вақте ки филме ки шумо дар бораи малика мегирифтед, ман ҳам маликаи Музаффарҷону модарашону падарашон кати наздик будаму рафтуомад доштам. шумо вақте ки навор гирифтед, Малика Собирова, шумо мафтун шудед, ошиқ шудед. бинед ки он суханҳо, калимаҳое ки шумо гуфтед, ина бояд ки одами бо таҷриба, сину солаш рафтагӣ ин суханҳоя гӯяд ки оҳиста оҳиста ояндаи шумо ҳам бузург мешавад. гӯё ки шумо пешгӯӣ кардед дар бораи ҳунари Малика Собирова ки ҷаҳонро мафтун кард. мисли Малика ҳанӯз дар мо пайдо нашудааст. барномаҳое ки выставка мегӯянд ку, шумо ҳам намоишномаҳое ки шумо гирифтед, ин суратҳоя кадом мамлакат равед, агар шумо Тоҷикистона боз аз шумо мешиносанд. он наворҳое ки шумо мегиред, он фавораҳо, он обҳои шифо, он чашмасорҳои Тоҷикистона, кӯҳҳои Тоҷикистона, зебогии Тоҷикистона. ва ман фикр мекунам ки шумо дурдона ҳастед. шумо шахсе ҳастед ки ҳозир шумо бар ин шахсон дар ҳар як соҳа дар Тоҷикистони мо ангушт шумор мондааст. чӣ дар кино, чӣ дар театр, дар академияи улум, дар хоҷагии қишлоқ, нависандаҳо, шоиро, журналисто. ман ҳаминро гуфтанӣ ҳастам ки бисёр миннатдор ҳастам ки ҳамин барнома дар бораи шумо имрӯз, ки он чизҳое ки на ин ки тамошобин, мардум, ҷавонҳо, хусусан ин барои ҷавонҳо мактаби махсус аст, ки шумо ин чизҳоя бояд беҳтарин чизҳоя ёд гиред, барои ин ки имрӯзу ояндаи давлата шумоён пеш мебаред. мо ифтихорманд ҳастем ки шумо бар ин ҷавонмард дар Тоҷикистон ҳамин хел корҳои олиҷаноб кардед. саломат бошед. соли 2003 мо дар ҳамин ҷамъиятдӯстӣ ососа гоҳе нимоишгоҳ мезоштем, нимоишгоҳи суратҳо. хай 20 та 15 та як бор дар ин бора, як меҳмона дигар дар ин бора дигар. баъд 2003 Мирзошоев вай гуфт ки зорҷон меҳмона зиёд мебиёнд, шумо суратҳо мекунед, дар ҷамъиятдӯстӣ мемонед, биёед дар коҳи ваҳдат як нимоишгоҳ монед ки хориҷӣ меоянд, ағалан мо як чиз нишон диҳем. як нимоишгоҳ калон кардем ки барои 1-2 ҳафта, аммо қариби 3 моҳ ҳамун нимоишгоҳ монд. ин натиҷаш буд ки сифоратҳо ки дида буданд, масалан якун сифорати чин бо таклифи ҷамъиятдӯстӣ моро фиристодан Хитой, дар Урумчи ва дар Пекин нимоишгоҳ. ва дар Пекин нимоишгоҳ як зали калон доданд ки ман намедонам чӣ кади суратҳо монанд. қариб 250 сурат бурда будам унҷо. вақти кушодан ман зал нашнохтам. мо шаб тайёр кардем, рафтем, саҳари омадам ки красная дорожкаҳо, сабатҳои калон калон, гулҳои зинда, зимистон, январ. дуюм шахси Хитой бояд биёяд кушояд ин нимоишгоҳро. ин буд ки барои ин ман суратгирӣ давом додам ва дар 14 мамлакат хориҷа нимоишгоҳҳои ман буд. Америка, Япония, Хитой, Ҳиндустон, Германия. натиҷаи ин суратҳо 5 та фотоалбом даромад. 5 та фотоалбом, яке аз онҳо Таҷикистан глазами Заурдахте ки як бор чоп шуд, кам шуд, баъд дубора чоп кардан ва охарин китоб ки чоп шудааст
имсол баҳор овардан аз Туркия. Таҷикистан страна гор. Заур Рустамович, мумкин ман як Бал- дудан албатта. гап занам? Ман хеле шод ҳастам ки ман амирӯз дар амин толори сафи телевизиони Сафина мо ҷамъ шудаем. Манамо ҷавонакҳо омадан иштирок мекунанд барои он ки тамоми ҳаёти шумо ин намуна барои ҷавонони мо. Ман умуман дар ҳар як инсон, пеш аз ҳама дар ҳар як санъаткор, пеш аз ҳама хислатҳои инсонии ӯро мекобам, мебинам ва вақто ки дидам ки вай дар ҳақиқатан хислатҳои хуби инсонӣ дорад, ман хеле шод мешавам. Барои он ки фарқ надорад вай рассоме, вай мусиқишиносме, вай ҳунарманди театрме ё ҳунарманди операме ё наворбардорме, агар вай хислатҳои хуби инсонӣ дошта бошад, албатта вай кӯшишу ғайрат мекунад ки дар касби худаш пеш равад. Барои он ки вай бисёр китоб мехонад, вай бисёр дар корҳои ҷамъиятӣ иштирок мекунад, вай меҳнатдӯст аст, вай мехоҳад ки дар болои касби худаш кор кунад. Анамин ҳамаи ҳамин хислатҳо, Заур Рустамович, барои шумо хос аст. тамоми ҳаёту фаъолияти шумо ин ҳамеша меҳнат буд, мубориза буд ва пешравӣ буд. ман хеле шод ҳастам ки ҳамроҳи шумо мо дӯстои наздик ҳастем ва шумо як хислати хуби инсонӣ доред ки ба қадру қимати дӯстӣ мерасед. баъзан мо фаромӯш мекунем дар бораи ман намедонам баъзе ҳодисаҳое ки дар оилаи мо рӯй медиҳад ё дар бораи рӯзи таваллуди дӯстонамо, рӯзи таваллуди хештаборонамо шумо ҳаргиз фаромӯш намекунед. мана бинед чӣ хел шумо хотираи мустаҳкам доред. инам яке аз хислатҳои беҳтарини инсонии шумо. бинобар ҳамин шумо занг мезанед, шумо табрик мекунед, мо рӯҳбаланд мешавем, во мехӯрем, суҳбат мекунем дар бораи пешравии санъат, дар бораи баъзе масъалаҳое ки бояд бо ҳамин чиз аҳамият диҳем. ҳамаи ҳамин ба ҳар яктаи мо илҳом мебахшаду барои рӯҳбаландии мо ёрӣ мерасонад. фарзандои шумо, ҳам духтаротон, ҳам писаротон, ҳам набираотон, чӣ қадар шумо кӯшишу ғайрат мекунед ки дар онҳо ба онҳо тарбияи хуб диҳед, маълумоти хуб гиранд ва анамин одамигарие ки барои шумо хос аст, анамин одамигариям фарзандои шумо ба ҳамсари шумо ба набираҳои шумо гузаштааст. барои ин барои ҳамаи оилаҳои мо ба фикрам ибратомӯз. барои ман касе ки ҳозир анамин намоиша тамошо мекунад, бояд ба анамин чизҳо аҳамият диҳаду дар оилаҳои худаш анамин чизро ҷорӣ намояд. шумо ҳамчун наворбардор бо беҳтарин коргардонҳои Тоҷикистон кор кардед. мо бисёр филмҳои шуморо тамошо мекунем ва дар ҳайрат мемонем вақто ки шумо фарз кардем аз самолёт навор мегиред, дари самолёт вертолёт, шасси вертолёт. ё шахсӣ, ё ин ки баъзе аз ҳамун кӯҳҳои баланд, ҳамун лаби ҳамун кӯҳ меистеду вақто ки мо тамошо мекунему ва ҳамкоронтон нақл мекунанд, мо дар ҳайрат мемонем. барои чӣ ин? барои он ки шумо мехоҳед ки наворҳои шумо беҳтарин шавад, наворҳои шумо таъсирбахш шавад, наворҳои шумо барои мухлисонатону тамошобин маъқул шавад. барои ҳамин ҳам барои шумо ташаккури калон. ман назди ҷавонҳо мо ҳозир нишастаем, ман гуфтанӣ ҳастам ки Заур Рустамович беҳтарин тоҷик дар Тоҷикистон, барои он ки ҳамин қадар Тоҷикистона дӯст медоранд, ҳамин қадар тамоми табиати Тоҷикистон дӯст медоранд, ба ҳамаи гӯшаку канори Тоҷикистон мераванд ва беҳтарин аксҳоро анамун акс мегирану
بعد برای تماشابین پیشبری میکنن و وقتی که در کجایی که در تمام جهان رئیسای تاجیکستان اگر شده گذرد البته همین رسمای زور رستمچ وقتی رو در اونجا البته نمایش‌های نقد تشکیل میکنن پیشنهاد میکنن و تماشابینی که میبیاد خارجی‌هایی که میبیاین میبینن با واسطه همین رسمای این کس مهر میبندن نسبت تاجیکستان و کوشش میکنن که البته بیایند در همین بینن در خودی تاجیکستان برای همین هم من به شما تشکر گفتنی هستم. زور دوستان هنر پیری ندارد تا جهان هست، شما هم پیری ندارید جاودانید. من هم یک دو دهن درباره خصلت‌های نیک انسانی زاور رستمویچ گفتنی هستم. گرچند پیشتر نام زاور دخته رو ما در فیلم ها میدیدیم، لیکن این شناسایی من غایبانه بود و سال 1986 وقتی که من به جمعیت دوستی به کار آمدم، اولین سفر ما با دسته هنری زیبا، رسام زاکر صابیرов و نواربردار زاور دخته، رهبری делегациямон Шукур Малабоевич Султонов буданд ки чихели ки Майрам Неъматовна гуфтанд Заура Зуҳурбек мегуфтанд. баъд мегуфтанд ки ту Зуҳур ҳастӣ, Зуҳур Зуҳурбек. ва мо ба Испания сафар доштем ва дар он ҷо ман баръало эҳсос кардам ки ин мард на танҳо худашон зебо ботинан, лекин ботинан зебо ҳастанд, рӯҳан зебо ҳастанд. бисёр инсони чӣ мегӯянд дӯст медоранд зебоия, хислатҳои беҳтарини инсонӣ доранд ва аз ҳамон давро дӯстии мо сар шуд ва Заур Рустамович яке аз беҳтарин дӯстони хонаводаи мо шуданд ва баъзен дар ин зиндагӣ рӯзҳои некам мешад, сад афсӯс рӯзҳои бадам мешад. ман ҳамавақт дар паҳлӯи худам ин дӯстони худамро чӣ дар рӯзҳои нек ва чӣ дар рӯзҳои бад фақат ҳамчун такягоҳ эҳсос мекардам. ҳамавақт дар сатҳи аввал буданд. як савол доштам, бубахшед гапа бисёр кардам. шумо бисёр ба кишварҳои хориҷа ки рафтед, кадоме аз кишварҳои хориҷа тасаввуроти беҳтарин дар дили шумо мондааст? در ягон اسپانیا. испания, да, дар испания. манам фикр мекунам дар испания, чунки дар он ҷо оно хатмкунандаи мактаби Иванова қати мулоқот карданд ва вақте ки мо Валенсия омадем, ино филм дар бораи ҳамон хонаи кӯдакони Иванова оварданд ва дӯстошонро пайдо карданд. ой чӣ хел ва ё бо меҳру муҳаббат ба ҳамаи мо муносибат мекарданд. Валенсия бисёр нағз нишон доданд. ин қадар изҳори сипос карданд бар он филм. برادر رفته گپ میزنیم ما با یک دیگر برای میگه بابا برادر یک سوال تیم میلاش. سوال من چون است که شما قطعی کیمیاگر کار کردگی سه سخن میگفته چیکار آدم اون کس در ایجادی کار در وقتی که کار ایجادی را میکردید. بریز کیمیاگرف یک اخلاق دیگری داشت. اولا میگفت که هنرپیشه ها یعنی اکتورها رو باید احترام کرد که و چقدر میدونی یاردان تید، چون که اگر نسرین اکتور نشود فیلم به فیلم تاثیر میکند. این یکم. دوم و شب بعد از کار جمع میکرد اپراتور رسوما سه کسی میشستیم پگاه چی باید گیریم، چه خیلی باید گیریم و نشان میداد که اکتورها مثلا وای سه میشه چه خیلی میزن سه میشد در کاغذ که یعنی ما سحری که می اومدیم اونجا حل میکردیم. مثلا اینجا ریلز میشد، ریلز خیلی این خیلی ممکن 5 پلان باشد، 5 پلان از 5 پلان ما میکردیم از 3 پلان باشد. یعنی ریلز تلشکا کران وصل کرده از کروتن پلان تا اوبش پلان میتونست یک پلان قطعی گیریم. یعنی وقت کمتر میرد استفاده میکنیم، چون که کینو خیلی است که در خودش فیلم اون وقتا 50 متر که در اکران میرد روزانه نرم. با تلویزیون فیلم 150. مثلا چلاک میاد کج وقتی باری سلچه گرفتیم 1.5 سال بود وعده داشتیم، ما در 7 ماه گرفتیم. 7 ماه. چرا؟ چون پلان رو عوض کردیم، دکوراسیون دیگر ساختیم. ما میدونیم پگاه سحر اومده فتره اپراتور ریلز تلش کنجا میمونی
اسیتید اینجا میمونی. خودشون مونده چراغ معین کردیم که همین که سیمنت سر شد دوجه ما چراغ روشن شد دوجه کم کم با اکتور رو میکردیم تمام میشد. برای یعنی اون نغز کار خودش میدونست چی میخواهد و میدونست که فهموند که دیگران فهمد چی میخواهند. برای کارها آسان میشد. با کیمیاگر کار کردن خیلی آسان بود. این صحیفه ها رو با یک زبان عادی صمیمانه از دل صاف آنچه که بود به یاد آوردن، قصه کردند. من احساس کردم که ظاهر رستم عزیز شما آهسته آهسته مرحله به مرحله زینه به زینه از روی عقل و فراسات باطنی خودتان را تشکل دادید و زمان خیلی دشوار بود. بعد زمان جنگی سالهای 50 و 60 خیلی دشوار بود. استادانتان را یاد کردید در کینستودیا، مهربان نظرچ رو، محمد قل عرب رو، دیگرها برای سلشت کیمیاگر رو از شاگردانتان به اصطلاح گفتید که همشون پرانتک شدن، کشورهای دنیا رفتند. این صحیفه های روزگار شما. من که شما رو بیشتر از چارک از روبرو میشناسم، پیشتر هم میشناختم. معلمم بسیار خوشحال گفتند خانم تمر مخصون هم این معلم عزیز مهرم نعمتونه که همشون از چهره‌های مشهور و معتبر فرهنگ تاجیکستان هستند. خیلی به احترام شما آمدند و به نظر چه عزیز سوال عجیب دادند. یعنی که شما خودتان در قطار این دوستانتان، در قطار استادان و شاگردانتان واقعا هم یک بازیافت معنوی جامعه امروزه تاجیکستان هستید. هرچند ظهور سمج از روی مهربانی عکس‌های دیگر عکسبرداران همراه می‌گرفتند. یک با خصوصیت خوب دارند. بسیار سفیرها، کارمندان سفارت‌ها، دیگر انسان‌های عادی یا کارمندان مسئول وزارت‌های فرهنگ دیگرشون یکی عکس‌ها رو میدن مخول میشد. بعضا میگفتن که همین پیسه‌اش چی باشد که ما پولش رو خریم. این کس اینقدر دوست می‌دارن هنرشونه، همون عکس‌ها رو تقدیم می‌کرد. من خودم بارها شاهد شدم. تقدیم می‌کردن و ها حیران می‌شدند. خارجی‌ها بسیار حیران می‌شدند. این کس میگه یک یادآوری از تاجیکستان به شما. از من نمیگفتن، از تاجیکستان به شما. میخواستم بگم که آدم که میخواد کار کند نباید تستر کردن. مثلا شما رسام هستید، یک فکری دارید، مثلا من اپراتور هستم، پگاه چیز میگه شب میخوابم فکر میکنم این خیلی کنم بهتر میشد. واریانت ها میبیارن که بعد از این واریانت ها بهترینش میگیرم که این یک دوبل این کار باشد. اپراتور مانند رسام است، چون کادر که میکنی کمپوزیت کادر میمونی. بعد پرسپکتیو خیلی هوا باشد، اگه تومان باشد یا چی لینیه پرسپکتیو باشد، پریدن پلان کم کم تاریکتر میکنی، عقب روشنتر میکنی که گلبینه پیدا شود. اینا همش کارا شماست. ما از رسام‌ها یاد میگیریم. مثلا وقتی ما شاگرد بودیم موزه ها میرفتیم کارهای رسام‌ها رو نگاه میکردیم در مسکو. چون که از اینا هم کمپوزیت یاد میگیری، هم کارهایی که مثلا سویت چخیل موندن در کار، مثلا سایه چخیل کجا طبیعی است کجا ناتوغره است. برای اینکه اگر کینون تماشا کنید یک تا آدم یک تا سایه داشته باشد باید. اما وقتی 3 تا 4 تا سایه است از این اپراتور نقص نبوده است. کامera که میگیرید اپراتور فیلم بردار، این کادر که میماند این خودش یک عکس است. چون که کادر کمپوزیت چراغ راکورس بالا یا پایین چی میگیرید. برای این در دانشکده هم گفته کورس یکم صورتگیری رو یاد میدن، بعد میگیرن اپراتور شدگی. اما در این رشته میخواستم بگم که مثلا صورت خانه اگر خانه روی همیشه عالم من جنگ میکند، میگه این شکاف اینجا رو میکشه صورت، اینجا رو میکشه صورت، آخه چی کی تمام میکنی کی میفرتایی. هر سال میگم آخرین سال است نمایشگاه میکنم تمام. این سال هم گفتم تیرما یک نمایشگاه کلام میکنم بعد صورتگیری بس میکنم. چون که بچه‌ها یا کم اهمیت میدن، کم گوش میکنن، فکر میکنن که همین تلفن که هست دستش اینجا میموند، تلفن خیلی میگیرد فشار میده صورت تمام. نه آخه دست خطی هم گیریتنم دستم میلرزد. روزانه آفتاب هست دیافراگم زیاد میشد میگیرد، اما در جای تاریک کم کم تاریک باشد حس میگیره اما میبینی فوکس ندارد لرزیدگی. چون که اینا هر چیز تکنیک دارد، بعد هر چیز مدنیت دارد.
هر چیز نقضی آدم آمده بسد ایستی صورت میگیرم نزد آدمو. استاد عزیز از درباره چگونه صاحب جایزه های جشنواره بین المللی کاوناس در سال 1982 کمی میگفتید؟ در کاوناس فیلم همین چیز بود، پراپیسن в небе. درباره ما یک چترباز داشتیم، یوری برانов. و خیلی روز بود، کم اهمیت میدادم. بعد من که نزدیک آشنا شدم معلوم شد که یک 50 چند کراتن چند قهرمان است. چند در پریشای شبانه، پریشایی که توش فساد که میگن چیز هستن. من صحبت کردم، کینوستودی گفت نه پول نداریم. من گفتم از حساب کینو ژورنال 500 روبل نرخش است. این 500 رو به نوارم نرسید، من علاوه کردم خودم. 2 ساعت قدی گپ زدیم، اونا یاردم دادن. بعد اینجا پریدن در کار بود از 4000. 2 ساعت گفت کاتگوری است که ممکن نیست یک حادثه شود ما جوابگر نمیخوام شویم. ما کوبش رفتیم. اونجا زبور چمپیونات بود. ما اونجا رفتم صحبت کردم، گفتم ما درباره برانов کینو میگیریم، میخواستم اجازه گیرم که شما دانید. گفت مرحمت برای بران چی در کار ما میتیم و یا اینجا احترام نکن اونجا احترام کردن. گفتم ورتالت در کار باشد ورتالت میتیم شما. دوبار من به ورتالت دادم که از ورتالت شما کنم به پول. نتیجه شما شد که من هم در کاوناس международный кинофестиваль сразу якум جایزه رو دادم. چون بعد 82 میشون 2 تا جایزه گرفتگی. 82 ما در باکو هم یک جایزه گرفتیم، چلاک مینت کوژو. چون شما از فعالیت ایجادی خودتون از تجربه کاری خودتون گفتید، اولین سوالی که به سر من آمد این بود که شما خود از کجا میدونید؟ چون شما زاده داغستانید، در ایران بزرگ شده اید و بعدا به مسکو رفتید و آمدید به دوشنبه. در این میان همه خانه بسکونی ها شما خود را حاضر از متاریخ کجا میدونید؟ من خودم تاجیک میدونم. چی با؟ چون که چند سال از 51 سال من در تاجیکستان زندگی میکنم. نان و آب تاجیکستان میخورم. همون چیزا ایجادی چیک کردم تاجیکستان میام داده است. مکتب اینجا تاجیکستان رفتم، 21 مکتب. کینوستودی کار کردم اینجا. این کی؟ این هم از تاجیکستان است. برای کارهایی که کردم جایزه گرفتم از نام تاجیکستان بود است، نه که از نام زاوردخته. و اونجا پرچم تاجیکستان بالا می بردن. نه آب تاجیکستان. و خیلی خرسند هستم که تلویزیون سفینه ما رو جمع کرد. ما توانستیم روبرو شیشته گپ زنیم. خیلی تشکر که اومدید و امیدوارم به جوانان که شیشتن یک مدت بگذرد اینجا شیشته ما ویا رو گوش کنیم. آینده ما شما هستید. زندگی ما از شما حاضر وابسته است که شما کلان شده دست ما رو گیرید. یاردم سلامت باشید همیشه.